ولكن يجب ان يكون هناك السلام عليكم ورحمة الله وبركاته والسلام يا دمان ومد الصومالي مركز تدفع عالم كجوكتو وحنا لكن مركع عن رأينا هاي اللي قلين يا روغا درو قرادة دي ايو هاي اللي بهدي دقنكا يا دمان قلين يا انا كوشير يا قمر سوغاليو هاي اللي قلين يا ايميد وانتونا كامر همو السلام عليكم ورحمة الله وبركاته سابت قاليك وحذير الجنان دوك عفمات خمالنتين تموقالك السنة وضع آت كداو دون تان اغهرين بأبريدكي نستياد ولا سيكس المانتي أفر موقال موقال حيساليه وحلو بلغات دبقية سكريب سرسوك الموقال كان عقري وما سنتين سودة وادا موقال كان السيق وحاو قاسوية هاي أرين تاقمر سوغاني إبلو رير سومالان استسي أو حالة دمير هاليسا مريسو معيتا صوبت الودغان يقمر سوغاني أو ريالقرين كبيعي هادل أو دبان كشاقي دات كرير استسي قراد دو دا سودو كالتو إذن هرلة وهرلو أركين وهذا الحين تدبرها بلشتها قبصدي وكوان أوجدان أي الله دري إني هذا الله سعرت إذن كمكلا فيديو ومعناه أن هي رأت ويرواي فيديو قصي أي واحد وقبصدي برها بلشتها وحال الله هاي دك دك سمعنا أو إذا مهرلة خصو دابولة سالة تيجان كوك ما كان في رسو والمي يرح تابع كجران قوة تيك توك رأه أو تيك توك استعماله سيدو كرتو قار كم بده رسو مالان جودان كم بتاعي أي واحد درا يعني هنجباديو نوع عنو كلا. بريعوسي براروشي هير إيمال أنت يديك قادي واحد قادي إن المامون يقسم مالا سوق رعضانو إني مدي إني من هاي سنة يلا عصو درا قرادة دي إني مالا قتر سنك جوادي وسي قرا ولا سوق ريا دي قرا ودي إيمان كربي دي وقال ملا عكس سمالا بو ينقري دي سوق رعضانو نالاي قبل السلامة ها مقالة كان كدو دون تاوا يا بيسان كورنتا مقالة دابن وحكور مرنا تعرنت خمر سوغان خمر سوغان يا وحو سوبي خير هاري غرين دبان وحو شيغي هذا معناها قفه ووقف ددك غراددا رير اس اس ام رير قاتمو هذا خمر سوغان وحو لي قلدكي وان قرتي اغرال نوقدا مركو رال غرين بخي خمر سوغان ستيل والو دغنيا او دد با وخه دين تر رال غلين كوما اها منا كايلينو حتى كو قبرن ميل قاتمي ليهين اما دول اي ليهين وا كودرينا خمر سوغان وحو تاغن هي رالي اها امامو توي دحدي igraal noqda horti qamaro wax qalada adoo fanaan qaran ah oo heesaha laga dhigay turas kabuun ila yar ila iyo ras aset inaad waxan gasho maheen niga raga oo caanka ama gabadh caanka ma loo baahno in arimahan qaar kood ay ku dhaxmilmato fanaan hadda tahay umada inaad ku dhageysaa marka maxaa guli arimahan korinta adiga la xabixin raal gelinta qamar suugaani ciidanka ila daawada horto barnaamij bulshada qabsaday oo tiktokare ka buuxaan oo loo wado laascaan inay weeraraan Bye bye. Castillo Casarimanca, Calcal, Hatacuma, Castillo Casarimanca, Calcal, Hatacuma. Yeah, and I'll let him know what you're doing. Work done, inshallah. Sido Kale, oo dad badan ay ku taageereen oo idheen hadal sax ah ku hadlay waxa arki doonaa isaga hadalkaas buu saxan yahay waxa uu hadal qaldan waxa la daawatay markii kan xabacay qamar suugaar halgintu bixiyay dadka xanaaqay oo dheekaamayeen oo aan ku dileena ee xilibaanka hadalkiisa ee baraha bulshada qabsaday koobka ashaa soo shubay si degan u daawo adin waxa kale muuqalka sa qaybta kuma tahay nuu la wadaag assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh wa salaam ya dhamaan umada soomaaliyeed meel kasta dafa caalamka joogto waxaan halkan sabayna in yaro muhiimad qashayo oo badnayn nin oday baa lagu yiri in aan kaaga garta laga hela markaas uu yiri ha laga garha yani ma qaatay uu gartiisi oo qaladkiisi ma qaata markaas ay la yiri haa uu qaata markaas uu yiri nin dhe waxaan uga socdaa ninka ragii marka uu qalad sameeyo inuu noqdo horta mid ka soo noqda waxaan halkan marka aan rabo inaan raal gelin yar uga diro garaadadii iyo maxay leh baahdi dhaqanka iyo dhamaan relaas aanoodba aad iga raalaaday madareyal reer loo iga soo dhacay anu maxay ahayd horta hadalkan ba meel walba ila gala marka xumaaniga ma yahayn aad baan idinka raali gelinayaa waxaan u sheegayaa dhalinyarta marka oo nimanka waaweyn oo odayaasha isku keendara maalin kasta macaanka way soo dhammaysteen kow dhexe waxay doonayaan hadhaagii intay hadhaagan ay naga qaadan lahayd nagu ayn ku heshino insha allah bidmi allah kariim aadna waan idin salaamaya
مركا إلى الله يا عدو موسى إيسو كرشان على فلا أبد وطنوقنا رجي إنت هاسو سركال عن كدبي وأن فيسا عبد بوطنك محبوس وما أنت إياهي با إيالكا يرير إيسو رايا إيالكا يرير إنت لالك بيسو رايا إنت هدرا وارسك السوصاري ورنجي إنت هاسو سركال كدبي وفيسا عبد بوطنك محبوس هان قوايا بروحا أوصو درسا وحا أروح إيسو وطنك ليا كل محبوسي وذميدي واه ما قاعد خصوص عليا حاتر أنا كسر على بوه محاتر خالد جلينجر أنا كوشير يا قمر سجاليو خالد جلينجر يمد وتونا كامرهم سخان أديكوا كلا هل كسر حوا كم سوق أنا قرأت إذا استمد يدنا أرجع عليه أكا أمان هلا خالد جلينجر كامرهم أنا متكلم وكوشير يا وحاتر واحد خالد جلينجر خير لاس عنط SSC بكوفت SSC خاتم بكوفت خير لاس عنبر خالد جلينجر أنا سامع كايلي يا مركا واحد يا خيا وين سامعناه من ذكر وكوكا هي أنا واحد هالجن توسو بحني سيد وحرفنا نوروي عدد وواحد هو رعدد ميعد رعدد حاسك سي بتشات نوروي هذا نوروي يتشي تشي نوروي هذا سمعني إيرلا على قبحه تعرض بفرية إيرلا على قصو قلبه أنت عن قصو قلبه قلبه شيء كبرات كده هالجن هالجن نوروي بقى يلا تشي تشي والله ما ده والله ما نقدر واحد كايلين أو هرتي كايلين أو كم بيك والله حطوا له حكاية يلي ما قصة والقفة دي يا حوي ويل كان قبر سجان لي هذا فما ليده وقلي يوشر كريه حيري رالي هذا نول بهان تاو يدي في فو يهرتيه ورالي جنا قاضي نوله مشرت نكان أديجا يتو نيروبي كوار كان دون تكا أصلن هما تشيك تشيك كوار كان دون تكا أصلن ميت كأجنا دو حين كجين والله ينصر هرتيه هين نول بهان تاو هين دارو هين هذا روح على عيدا وصندلات جرادان عيدا سنتلاتة دارو تيو قوس الرئيسي قراء تامع قراء علي قراء تدي ودن بار عيد هيان بچات با ماتو حي كتري ان رأي اللي قلن بيحي نيروان وينو عادن هاي ورلاه مشكلة نوالو قوفر ديا سوما ده قران اسلي اودن نوالو قوفر ديا نوشا ميشات كن نوغان هاي سالو بيهان يانيو ساقن ما دي هاشاد الكو تامي سي ما انتها نگا كاعلي سانك لانقاب عيدا قلابا تا عيدا قلاء نيو بالمات قبل سجانيو بالريال قلنا تلعب حسانا كاكا والعقليات وهاش قيس نيو عقليات وهاش قيس بلانة الريال قلنا كاكا عيسو دب بدقرات كودي عيدي مدح دودي بعد عيدي كبر بعد كو عيدي هذا الرضا الشيء كبر كوسو دولة مركي محبيس تلقى قطعي بعد تري قرات هذا محبيس تلقى هذا أنا وأنا أفكر كحشانه وقف إسلام أما قف صومالية وقف سنتلا ده مجرد وصل كل حشودة بعرف كذا صامر سيسا. سيدا بعد دونا سادوني ذكر كده إن كوجو ده إنني. سيدا بعد دونا يسا إن أنا كوجو عفنه والله يبان لجوجو عفن. قعدتنا وكوجو صالان سا شخص دمبوي سا قام الصومالية وسنتلا دي فايفا وحكش يا جا والله بالله تلاه وتوكو صالان لها والله وسمعني. غير تكتيرا وادي مغلسان يا غير نيروبي يا غير مكتمل والبابا خمر سوغاني هالو تشتم. ماشان عرقتو كو عرقتان هلب كيسو والله يديكو مقمضينا يهدان ريرش ليو يديكو وايو والله بالله يتلاي ما سلقي ديكا ما ينوه قلو حلبان ما ينوه حلبان عرب بدانو دل كتاقن بانو ربنا نروح كاوي ديدو عباشاك سو يدي عربتا انقرون كباسكت بول كا مقالة ده هرقيسا أولي يحي دالن يرتو كعبانيسا بل عرمها دل كتاقن يعيدن كيمان تلوي دقال كدعي مركا منو اقوشينا ونوريسيقا كوبان كلا يالنا منصود kada ay jimcihii aynu soo dhaafnay dhor jimca ka hor ee la saacanood ee ciidanka Soomaaliland iyo ee ciidankii khaatumaba dhexmaray sida adiga kuula muuqdan arimaha waxa xumaa runtii waxa meesha ku dhacay wax wanaagsan ma yahayn ee aan ugu tacsiideenaa ciidankeena qaranka iyo dhamaan qaranka iyo dawladda iyo dhamaan shacabweynaha Soomaaliland ba wax wanaagsan ma yahayn runtiina anuu dagaalkaas wuxuu bilaabmay 5tii February buu bilaabmay magaalada saacanood ka bilaabmay labii tobankii February baan ka hadlay anigu waan wardagalkaasi ma wanaagsana nabadgelyo waxay ku dhaantaan ama garan maayo baan sheegay horena waan u sheegay in dadka reer sool aan xabad laga adkaan kareen horan u sheegay anigu ciidan way dhacday ilaahay baana maanta qadarowdi og weyn marayna maanta marka wax intaa ka badan oran karaya ma jirto waana dee dirbaaxa weyn oo dhammaan qaranka oo dhan soo gaadhay waxaan ku faraxsanayna maaha مال ما هنو كلا قانا كل ما أنت ما أنت يعني رماها كهاد لها ما هو أنا فرنا وكهاد لما قرأت مركا فرنا ما يو يعني ونكو فرح سنة هاي فشل كحكومة ما أنت كوي منا
أو حق قرن كلهم كوديمي وحيد جارا يوتمينا معها عدة لتمينا وعيدا كي قرنك مرقى وحين ترى بدنا ونكورن كريها مشجستو أوكي مدرن حلي بعد والربا صوب حياة أو عيارية هنو مالين دويد هاللي أو إم إم تي في لهاللي أو كعبر يجرو كودي باسكت بولكا بل أربها يدنا عيارتو يدا عبانية حكومة اللفتي ذيك عبانية سمحي سيدي كولا موقتا جرونكا حكتي شو مرة هذه مساك وزارة عيارة وأنا شخصيا أنا قلت لي وحيش يعني إن أنا وربع أنا كهيمة حكسو جنب أنا كهينين المسؤولين وزارة كتر سنة وأنا رمين مقعودنا الشيء أنا وحيش يعني إن وزارة هولها جودي أي بحسي لما كان عشتان اللي سيجي ساكن أنا وحمد تجينا وسير كلا كل ما ونانتي ساكا وسير كل حلو ساكو اللي وريجي أو شغلة وكعصبة مركان إن شاء الله وديبان سقى وقبل لنا جودة أرمهان جودة أرمه بلشهان ونقول دونا وحلا أقبل كرنا ماها وحلا يلي ماها إن حلكي دنيرت عروتين ويكعياري شيء إن ما أنت دليل يبيه والله مصاريف صدو وحلا قالن كريا ماها أرين تاسين وح سعوني سماها الحافظ هذا نه تشتري دقمة كودبور دي حلكها جرام بيلاد هاي عن فيلي مركان إن عن فيلي مركان دي جرام عصب وزارة عيارها يو دولده هو سي ما يركب الله سميه إن هذا الله يلاه ذو مش يرد بالله مصاريف صدق عد با ولا يرهبي وحقلي يقولي كريه ماها حنورن لها أنا عمر كائن ورانتها هلق تشوك صدو أرجو من أحسن ماها هرقي سافر جرون بيلا دهاي وجرون كا استاديوم كا يجرون كا حواد لك ويا له يجرون كا كويا له إن هوها سكول كا دلنتا يجرون كا خلي كويا له إن سيرد أكتيدة وأنا جرون ما دي دولة دي سياد بروحي برجي يجرتي لوجيمي قرن عصبة ويمك الدولة ده سمع لنا إنت صدق كاسين يجنوا هرجيس لا قال السيبا ما تشيلان ما كان واحد أقبل كريه ماها قال يرتان وقرب تاجن نهاي وزارة عيارانا كل إمام العصبة اللي وريجي إن شاء الله وأرن الله سجيم الدونو أرن لقى هرينا ماها وحلا أقبل كريه ماها إن ما أنت لأن يرتي هالك مستقبل ما أنت لو سمعين لها نقول لك هو دي رأيك عياري لما صار يفسده أورك هابايستان وحلا قادة كريه ماها إن شاء الله أرن تانا أدم دو بقول دونو وقدم بيتي مدرح اللي باره واحد اللي باك صوب حي حزب قام معارض كوعد قلها وكيل هذا فريه إب بدن حلبان هذا وحلا أركي يجو يسبد بدلا يا أو حلبان حس بيجي أو تجوي كتجي يا أو ملك لتجي أديك أحمد خليفة هان مرن ملا أركي دون أحمد خليفة حس بيجي يعيد أو صار يسي قلها وكيلة ذي نو فريستي إن مسؤولية ذي لها إنه كبح أو حس بيدا مور رضا كلامي ذو كبيرة دارت أور هذا ما بتنام به شكلي أور دوا تصورنا ما تي أنا وانا دقف مبدأ على بانا هاي حس بيجو تشانس بيجي هو يغير عادك تاعي حسب يجي شلي عند بوردي يعني هبيني مالين قريه هو ظهر تاعنا حفيش هو ظهر تاعنا يعني بري تشانس كيسي إن أنا ما أنت ضفيرة أنا يقولي هو يغير عادك تاعي شخصيا أنا دقف في مركز سياسي هاي وين سياسي يقول لي هميل لو جسوا هجاجو بود بود كبدنا يعرعر كبدنا ما فينا هذا ضر توقف بود بود بدنا يعرعر هنا وقفت هادو موقف نقف كمالها قف قاسي قف نكوشي كرمها قف تاعدنا ما ديسوا يسوا كان تاعي ماها هذا ضر توقف يسبت بدل يدي مرك الحمد لله أنا حسب جيجي وأنا كتر سنة هاي وأنا هان دونا ما أنت حسب جيجي إلا وايو ما أنت حسب جيجي إلا وايو ماش أنت تيجي دونا دي إلهي بوجود ما أنت هاي علي ده اللي قالوا لكن أنا جو عد بنا هاي إلى حسب جيجي أنتو تشيلنا نكودن بيجي شو يعني هاي بلا أنا سواء هو دي سياسة دويش بدل كرتا لكن ما أنت هاي النقطة أنا كتر جنا ده justification بام بحين دونا يو سببته أنا جو وقت جي سببته عن aan uga baxay baan sheegi doonaa laakiin aanu xisbiga hadda gudidiisa fulintaan ku jira goliisa dhaxan ku jira ixtiraam baan ku haystaa taladiisa wax laga weydiiya xubin kamid baan ahay marka sabab alla sabab aan xisbigayga uga tagaa ma jirto ma lihi dadka gurguuray deeg waxa su'aasha weydiinaysa ragga maalina urur galay maalina xisbiga galay maalina xisbiga galay tagay maalina meel joogad nimka weydii aniga su'aashaasi ma qosayso ugu dambeeyti xildhibaan ay naga raali noqo warar aanu helayna xukuumadu waxay dhawr mar ku soo celcelisay in ay talaabo qaadi doonto oo ay xadidkeeda ku sugi doonto waxana la filayaa in ay xukuumadda lafteeda go'aan gaadho oo ay xadidkeedii dib u soo celshato bal arinta adiga sidee kula muuqataa niyo anigu waxa ila muuqataa anigu waqti xaadirkan dagaal inaan dagaal ku talin maayo anigu dagaal ku talin maayo anigu nabad baan ku talinayaa labada dhinac baan ugu baaqayaa niyo maalin bay ino akayd arinta allah subhanahu laba mid bay ahayd maalin inuu la saano dagaalku markuu bilow gahaa waynu qabsan kareynay in maantaasi fiican loo qabsadaa bay ahay iyo markii ay ahayd ilaahayn war naga baxa oo oog taga wada hadal baan diyaar u nahay labadii midna waa la yeeli waayey labadii midna waa la yeeli waayey xukuumadu way yeeli waayey in badanna waan soo jeediyay anigu ciddii u horeysay ku dhiirtay arrimahan ka hadlay baan ahaa maantana
وباهن ما تنا نطلع القادم إن إنما خلا يعيد والباقي الإنسان ضد كاتين ودد كني ضد باي مخلا موسى حنيها عيدا كوفق هلا دقى الله جرو وانت جينا ووأرواسك عقل يديرو ليته وأنت تعسبه ينط الله صدق بقوله عسكري إنك بضم بابن تي أفر بقول كده وادم حبيس بالله ينجح ريا إنك ما أنت هرجيزة شو عيدا كيسينا لبحدا دقيدة كل عادي حبيس نلاقيها هيو إيه فانا يا إيه ولي برقارو مسؤولين تدولة دا مدر كلام حبيس تاني دلة عقل بقى حاسي ما كادو حد كيني إذا لا سوقين بيات كسور تيد ما يكون سور تيد لكن دم صورتك المها عادي كان بكو يدين يا بقى كبس وقاعد مكون دول نيبا إلى يوم حن تقنبا ما شاء الله الشيء جي لا سعال وحن تقنبا جرو ودوش يعني عاد كي عاد جابل تجيبا تدتكم ما تينا مرحبا تدتكم ما شاء الله شو جا سو مال لان ما انت مرحبا دم خم من صوش يعني نمسا بين حضينو حتى ما سو مال لحد كده سيدوك سوكر إذا جيسو حضينو حتى ما انت ما شاء تقنبا كات كارنا تدتكم كربين ما هيسن كرنا ما هيسن كرنا صار يربان كسيني عندي بكو عليه وقت جي ظاهر يا له لقب صدي يعني المجال هذا لسعانه صدح سنة يكوب يتوم بلود بيكو قاعدة هاي إن دت كينو عين كينو أي قب صدان لسعانه صدح سنة يكوب يتوم بلود بيه وأفر سنة واحد بلا صوب تلو صوب تروح له سبيني ما تجرني شيء وين يلا أورن دت عن يدك هاي نعم بيل لحام إساق ولا ذا بيدك سود ولي حال السمي صدح هذا سنة يكوب يتوم كاب بلود معلم بكيلومتر يربى الجوري عيد ما ديني بهرمي جحابد الجوري abaara ay u dhaaminayeen iyagii kala cilinayeen magaalooyinkii bay ciidamadeen tuulooyinkoodii bay u magaaleeyeen hablihii bay guursadeen si dadka dareenka ah looga saaro dad baa idinku soo duulay dabeetana tii waxay keentay saddex sano iyo koob iyo toban bilood sidii maalinba kilometer loo guuriyay in la sacaano lagu qabsado dabeetana la yidhaahdo saddex boqol oo inoo baar rasmay saddex boqol oo inoo jaamac siyaadaha loo tababaro ilaahay ayaa u naxariistay ninkii cali sandulo loo oran jiray iyo ninkii kale xaabsaday ayaa magaalada galay magaalada markii maalin la sacaano ciidamadana qabsanay ريكورد كنت كنت تمد جرنسا صدق قف بعد أنت يوتو تبغى قف ضاوعة لا سعرض ما يقحن مقال دي نوع إنه كوك بصني واحد ذكي يسمرك يدو ما أنت هالقف أو إنه تعل وضد كاسي أنا ما أنت عن ماشي تشوفين مرقى واحد يسوي دين لي وردتك خاصة بلغة ما هاي سان كرايو إذا جيشو خاصة بلغة ما هاي سان كرايو أنا قوي مك أنا نسوي ملان ولا شيء بعنا سنة 1991 إلى أي ما أنت وأنا كلها هاليو وحال اللي يقول كوري وحال اللي يقول سوبر باري سياد بريكوتلي سياد برا سيدن كلها وحال اللي يقول سوكري حنون بالله يقول بيري اه محيط طولة ان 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 محيط طولة دات كيجي لحسو قول الله كاميرا دي ميشرين تي في ميشرين وحبا ميشرين ما قرأت هذا انت صورا وحال اللي يقول شيكيني وحايا هم هذا الله بل ادوك شويدي اماجين ما انت هذي كان كويدين يعني ويل كيرا دول بانتي اما هرتي اما اول سنجل مو تشرتن بكم تشري اول سنجل دول بانتي اما كان دول بانتي ايه تو من شركه اما انت ee ku barbaaray magaaladiisii oo madfac la dhacayo ee ku barbaaray abihii iyo hooyadii oo madaafiic lagu dilay dadkiisii la qaxiyay boqolaal qof ay ka dhinteen kun iyo dheeraad qof ay dhinteen 200,000 qof ay qaxeen maanta wadagto ilmaha yaree shan jirkii wuxuu ku barbaaray maanta mobilka yaree technology ayaa ku barbaaray ilmaha yaree dhulbaantay ee dhalan doona 10 sano ka bacdi dhalan doona wuxuu ku kori doonaa colaadda isaaq ku kori doonaa ama colaadda Soomaaliland ku kori doonaa dadka caynka gaaray dhageyso dadka caynka gaaray waxaad ma leysaa dareen kuugu gaar doono dareen koodu halku gaari doono anuu markaa waxaan ku soo koobayaa warnii nabadu waxay ku dhaantaa ma jirto anuu Soomaaliland aan jecel anuu mucaarad baan ahay habka ay dawladdu u shaqaysanay ma jecli laakiin maanta anuu maanta ku wiirsan maayo sabiixina ma madaxweynihii haduu fashilmay anaa fashilmay maanta musaa madaxweynihii haduu fashilmay anigu haduu fashilmay anaa fashilmay baan aaminsanay laakiin fashil dambe inaad aanu ma rabo dadkayga lama rabo aan ku dhameeyo waxaan ku talinayaa anuma ka war oog baa la joogaa ciidamadu maanta halka ay joogaan ha joogaan warnimadu waxa lagu dhameeyo oo isnahayn Soomaaha waxba tarimayso anuu waxaan aaminsanahay xitaa ciidanka haddii maanta kontan kun oo nin xitaa ciidamada aynu keenno dib ayn maanta u qabsanay xitaa meeshii waxaan dhimasho ahayn iyo xanuun iyo cuqdad iyo naxibshi ahayn iyo karaahi waxaan baa ka imanayaa adduunyada qofna qof aan rabin ma haysan karayo aynu dadkayga aynu aqligana aynu isticmaalno qofku haddaanu ku rabin imika aanu Soomaaliya ma rabadayna ka mid noqdo ما الله يقوخس فيها، فما الله يقوي شيء قطعني كمان، الله يقوم خس بك رده، مرة بده، يقول ما أنت هنا جينا مرة بان، هلا وده هلا ده عيد ما ده هلا خلا دول هلا خلا قاطو نبت قليه هلا قاطو هلا وده هلا ده، سيدي ويا ما ده نحل بان أدو قلت هلين كرتان دول سو مال اللان إن ما مل كره لقط دول لسه، أو هذا وده هذا لسه دو يمان كره، هدي بدول كيس مال لا ما مل كره لقط دول لسه، يا كاني ما مل ما مل يا كاني لقط دول لسه، سو أنا هو ما نكين، سو طلع حمدي إنه ما نكين، يا تلاقينا ينا نرسل إن دبي سوى هكذا، شنو دبي سوى صحنا إنكم، إنك يبى تاني ما أنت بتاع جلابة، ما أنت تقول كذا صرنا،
قلت كأن نجا قلني حكومة هاني دولة هاني قرن بينو قلني ولي بقول سيك اللي حكومة أنا ما أنتله أنا وحنا نقول لها إناف إس إناف بان نقول لها ضد كم أنت يان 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 ضد كم حي طلع يعني مثال تقول الجوع ياري عيد النبى اللي قال لي حكم سياد ما كان قبل يو هرجيسي يبرعي يو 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 يبربري وقد بالدي كرتها عيد بردوق لو رجيت لا رجيت لم عيد اللي راض حنيا وفق بدرت ورني وخمت أنا أشكو شيء نادر ولا هنا تبي ولا هنا قاعد ما بين بدون سامسون بدون سام ولا هنا دفيت كري حياة والله مغلي أنا حكم العيد بلا تاجي بلا لي عيد بلا تاجي ولا سحري بلا هو كم سيكون عكرتا هي مقرن بلا تاجي كريا وحد كتو سيسا تاس دعيف نمد إني كتو سيسا أنا واحد أنا مسنا هاي وروح السياسة ده هانو ولا هنا قاعد كذا عيد هانو ولا هنا قاعد كذا أين دي بسوها بينو دي بسوس صحنو إنك بديه إنه وحي نجا قلدن أن صحنو لكن عيد ما أنت عيد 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 ما أنت عيد خصب كوه هاي سكرتها ما شفت ولا سحتان كم يانا هين تبهد بورت قاع اللي بح سعرني الديجان كاجينا تحل ما كسب بالوضع أم بورت ما أنا صار أم تبهد ما كش قيانا أم مش تقريبا كش قيانا حيرك سان كش قيانا حيرك عيد كان كش لكن هذه متلوين هذا أريمها وضع هذا اللي يهو لها أريمها أنا كشم يانا والله وضع أي والله وضع صح تطبع وضع وضع يلا قمت بيش قدو دليهين أم حل ما بانا شرع عيد تي أنا عي تبهد كم مش قيو عيدا إن الصور قلنا مش قدو يدم ماها حديث اللي يجي مرمي ويقارن اللي يجي مرمي ولا أحمد ومح ما كتر كرتاه وعيان كتر كرو وكتر يا ما قرأت هذا لكن أنا بمر والبوح كتر ليه أنا بتقلي نبض ما كتر ليه مدحوينا أنا فريم ما مدري يا مدحوينا وحد عيوا قلب